السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر، قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية، قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا، واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، واجعل لي وزيرا من أهلي، رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و مڑایانی بلوچ راج، سیدنا زکریا علیہ الصلوۃ والسلام یاد اہت ای خبر گوں بی بی مریمی وقت و ناوقت رزق و روزیانی گندگا و آئی ای پیم کہ اللہ رب العزت پر آئی رودینگا چاگرد جوڑ کنگ ءَ تو جوڑ کرتت، نظامی جوڑ کرتت و رشد و ردوم ءِ تمام ٹک و نشان بی بی مریمی وجود ءِ تہ گندگ بوان اتاں و وردن قسماں قسم تہر تہریں گوں وتی وشیں تام و بو موسم بی موسمی ءَ یاد اہتت کہ اللہ ہر چیز ءَ قادر ایں، بلے من وتی بابت ءَ اے حوالہ ءَ ہچبر فکر نہ کرتگ کہ من چہ اللہ ءَ اے چیز ءَ بلوٹاں۔ خیر، آئی طلب کرت و طلب پورا بوت و آرا اے مستاگی ہم رسیت کہ ترا چکے بوگا ایں، نام تئی یحییٰ۔ نوں کہ اے خبر دیما آہت کہ ترا چکے بوگا انت و اے دیر نہ بیت، ادا اے حضرت زکریا علیہ الصلوۃ والسلام یک جستے کنگا انت چہ وتی پروردگارا، بلے اے جست پہ بے یقینی بنیاد سرا نہ انت، پہ اے خاطر نہ انت کہ منا باور نہ کن کہ چون منا چک بی۔ یکی چہ گلا کہ اللہ منا اے پیمیں یک کمی منی دل ءِ ارمان و واہگی پورا کنگا، و دومی اے طریقہ کار کہ چہ پیم اے چیز بوان بیت تاکہ من ہم بزاناں و بگنداں۔ قال أنى يكون لي غلام۔ اے اللہ، اے چکی کہ تو من دے، چون شی تو من دے، چہ پیم بی؟ تو اللہ قاصد موجود انت، فرشتہ۔ گندگ آیت اللہ ذات و سہی و سرپد و معلوم انت۔ و حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دوئیں طرفانی نزوری پیش کرتنت کہ بلغنی الکبر، من وت ہم مزن عمر و چہ کٹ و کارا دراتکگیں، و امرأتی عاقر، و منی چکانی مات ہم پیرزال بوتا و اے تمامیں عمرا چہ اول تا آخر چہ ایشی وجودا اللہ رب العزت ہچ پیمیں چک و اولادی پیدا نہ کرتا۔ قال كذلك الله يفعل ما يشاء۔ اللہ قاصد کہ موجود ات، آئی عرض کو کہ اے اللہ رسول، اے اللہ پیغمبر، اے معاملہ اللہ دستے کاری، اے اللہ اختیار معاملہ۔ بس تو ہمینکس زانے و ترا ہمے باوریں کہ اللہ ہر چیز ءَ کرتگاں، تو وتی ہما باور ءَ بزور و ہمائی سرا وژنود بو۔ كذلك الله يفعل ما يشاء۔ ہمے پیما اللہ ذات کنت ہمک آ کارے کہ اللہ وتی منشا و رضا بہ بیت۔ تو گندگا ئے تئی دیما بی بی مریم چہ پیم ردانیں، چے ورگائیں، چہ پیم آئی خبر و خیر و گور و پہازگے تمامیں انتظامات برابراں۔ و پہ تو اے گرانیں ہبرے نہیں، تو ایشی ہم گندے۔ كذلك الله يفعل ما يشاء۔ نوں حضرت زکریا علیہ الصلوۃ والسلام عرض کو، رب اجعل لي آية، اے اللہ، گڑا اے بابت یک نشانی بہ۔ من اے چیز انتظار ہے، اللہ چہ تئی گنجا من اے چیز لوٹو، من ودار ہے اے چیز۔ قال رب اجعل لي آية، اے اللہ، اے بابتا منا یک نشانی بدے، یک نشانی جوڑ کن پہ من، تا من بزاناں کہ ہما چیزے کہ منا امیت ایں و ہما مستاگی کہ چہ منی رب طرف منا رستا، آ بس چماں اندر ایں، چماں اندر ایں۔ سبحان اللہ۔ جواب دا، آيتك ألا تكلم الناس ثلاثة أيام۔ چہ دگہ آیتاں کل مجموعہ میں معلوم بی کہ سے شپ و سے روچ تئی لپت گرگ بیت، تئی آواز بند کنگ بیت، بغیر علتی، بغیر بیماری و ناسلامتی، بغیر تکلیفے و جنجالے و کلگے و پشانکے و دگہ خدا میاری بیماری، ہچ بیماری و ناسلامتی نبی، فقط تئی آواز اے سے شپ و سے روچا بند کنگ۔ و تو پہ شہار و اشارہ وتی خبراں کرت کنے۔ ہاں، إلا رمزا، اشارہ، یعنی پہ دست اشارہ، اے کاراں وتی گیشینت کنے، وتی مردمانا کاری چیزی گرگی ببی، آیا ہما کارا گپت کنے، بلے تئی توار بند بی، خبر کرت نہ کنے اے وقت گڑا۔ دگہ ہچ عیبے و علتے ہم نبی، بیماری و ناسلامتی ہم نبی۔ وقتی کہ اے ٹک و نشان تو دیستن، گڑا ترا اے کار کنگی ایں۔ واذكر ربك كثيرا، واذكر ربك كثيرا۔ گڑا اے وقتا وتی رب ءَ باز یاد کن، باز آئی منتوار و شکر گزار ببو۔ آئی رحمتانی طرف ءَ گیشتر نزیک بوگے بہترین و آسان ترین و نزیک ترین راہ اللہ ذکر۔ وقتی کہ انسان اللہ رب العزت مبارکیں ذات و صفات نامان ذکر کنت پہ دل و جان، آ گوں خدا وابستہ ایں، آ گوں خدا خبر ایں۔ ہمیں پیم ہر عبادتی، اللہ کلام تلاوت بوت یا نماز بوت، حکم کہ پورا بوتا، آ اللہ بزاں فرمان مطابقہ اگو اللہ نزیک۔ واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار۔ و اللہ بے عیبی بیان کا سرشپا و گورباما، یعنی وقت گران بہائیں وقت ہمیں دو ہیں۔ شپ اولی بہر چہ مغرب شروع بیتا کہ 2 ساعت، 3 ساعت حدودی سرشپ انت، عشاء نماز و ای وقت آیگ و کموکے دیما روگ۔ ای شپ دروازگیں کہ پہ من پہ تو پچ بوت۔ و اللہ ذکر و ای بے عیبی یاد کنگے بلاہیں خزانہ کپتگاں ادا۔ بلاہیں گنج کپتگاں ادا۔ روپگ لوٹنت بس۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ کسی کہ عشاء نماز پہ جماعت وانی، عشاء نماز، کسی کہ عشاء نماز پہ جماعت وانی، عشاء نماز پہ جماعت وانگ آئی شپ نیمے عبادت برابری ہے۔ پدا اللہ توفیق دن فجر نماز ہم پہ جماعت وانی، اشی بزن تمام شپ پہ اللہ بندگی و شپ آگاہی گوازیں۔ و اگاں اللہ نصیب کن، وہد شپی پاد کے تہجد ہم وانی۔ چمی پچ باں، ہمے وقت وتی رب ءَ توار و فریادی کنت و درودے و دعائے و تسبیحاتے وانی، اے گیشیناں پدا۔ اے انگت دگہ زیاتی چیز۔ گڑا اے کارا دوئیناں بکن و ہمے پیما گوربام شپ ءِ خلاصی و روچ آیگ ءِ تڑب ءَ۔ گڑا اے درگت ءَ پہ اللہ ءِ بندگی ءَ ہمے عمل کہ اللہ ءَ مقرر کرتگ، چو معلوم بی کہ چہ اسلام ءَ و پیسری ئیں امتانی تہا اللہ رب العزت ءَ اے دوئیں وقتاں پہ عبادت ءَ گیشینتہ۔ اے امت ءِ تہا ہم اے بہر کپتگ۔ تو اے ترتیبا حضرت زکریا علیہ الصلوۃ والسلام ءَ را آگاہ کنگ بوت کہ تئی اے طلب ہم پورا بوت، اے کار ہم بیت و آ مردمے کہ نوکیں تئی لوگا پہ تئی چکے جہتا اللہ تعالی دنت، آ اے بود و کمالانی واہند بیت۔ اے پنتے و درسے منی عزیزاں۔ یکے پہ اے خبرا کہ اللہ ءِ ذات انت، تمامیں جہان و کائنات ءِ خالق و مالک و آیانی پیدا کنوک و رودینوک۔ و حضرت مریم انسانے، دگہ غیر انسانی مخلوقے نہ۔ و دومی اے خبر کہ اللہ ءِ ذات ہرچ کارے کرت کنت و انسان چہ لوٹگا غافل و بے خبر مہ بیت، لوٹوکارا چہ اللہ ءِ گنجاں بہر رسیت۔ و ہمے دانکاں مئے و شمئے وقت و فرصت مرچی ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے و شمئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.